Bonjour à toutes et à tous chez Cuisine Mali. Aujourd'hui, mes amis, on va préparer tarte au saumon fumé. Les ingrédients pour la recette. Alors, il me faut de la pâte brisée, du saumon fumé. Moi, j'ai pris 200 g de saumon fumé. Les œufs, j'ai pris 4. Une boîte de ricotta, fromage râpé, des oignons, l'équivalent de 4 cuillères à soupe d'huile d'olive. Les épices, c'est de l'ail, le gingembre, l'herbe de Provence, pincée de muscade, pincée de kiri et du sel. Voilà tout ce qu'il faut pour préparer notre tarte. مرحبا بكم اصحابي وحبايبي في كوجينة مالية. اليوم باش نحضروا طارت بالصومون فيمي. وشنو يلزمنا للروسيت هذيا؟ يلزمنا صومون فيمي 4 كعبات عظم، مقدار 4 ولا 5 مغارف زيت زيتونة، بات بريزي، وإذا كان تحبوا تخدموها في الدار مستحسن، مي راهي مش تتشراها في بارتو موجودة تتباع. الريكوتا خليت بواط نتاع ريكوتا، بصل مقدار 3 روس بصل، وفرماج رابي. هذا ما كان الروسيت نتاعنا، تبعوني في الروسيت تعرفونا برشا، نحضروها في ساعه في ساعه. جو برون مانتنون ما بوال، ناخذ المقلة نتاعي، ونحط فيها الزيت الزيتونة، ونمشي نعرج هذاك الزيت البصل نتاعي، نصعدو على النار. والفيغو فانيير. Juste les oignons et l'huile d'olive. On va le faire revenir. Et après, on revient. En attendant, je prépare mon plateau. Je prends un plateau. Papier cuisson. Mettre le plateau de... On a de nos bichoy à main. Je vais mettre le papier cuisson. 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 Je mets le papier cuisson. ونحط التار البات بريزي نتاعي، نحط البات بريزي نتاعي في بلاطو، شني ما بات بريزي، نحيي الجناب نتاعي، إذا كان تحبو تخلوها كيما هي تخلوها، ولا مستحسن تصنعوها تجيكم مزيانة، الطريقة هاذي. نقسموها هذاك نقصو، نحضر الريكوتا نتاعي زاد كيف، نحط الريكوتا مع العظم، على كل بكدا، نحط معاها فرماج رابي. Saumon. Le fer nettoyé avec les épices. Je mélange tout bien. نجموره وبقعة الريكوتا تحطوا الكريم فريش. Vous pouvez ajouter, mettez de la crème fraîche au lieu de ricotta si vous n'aimez pas le ricotta. Vous pouvez le remplacer avec la crème fraîche. Voilà, une fois c'est bien mélangé, je mets mes oignons. Je vais faire avec le sato. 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 Je vais faire toujours les oignons. De préférence, il faut le faire revenir. Voilà. Maintenant, j'ajoute mon mélange. Je vais le mélange. طارت ما طلبش برشا وقت تطيب. شعل الفور نتاعي، جلي من فوق، جلي من فوق 180 و جو لو مي بوندون 15 مينوت. يلفو سيرفي فوتر فور، تحطوها في الفور مده 15 دقيقة وتردو بيكم في الفور نتاعكم، أي فور، خاطر لي فور ماهمش كيف كيف. حطو كان تحبو شوية فرماج رابي جيست بو فار دوغي. كي
كما تشوفوا صحابي وحبيبي الطارت بتاعتنا بالصومه وحضر الطارت صحفونا الاخر تصلح في الصيف تصلح في العشيه زاد يبدو صغيره تروح البوتي تصلح عشاء وزيدوا معها سلطه روسيه تحفونا ياسر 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 ان شاء الله تجربوها في دياركم وما تنسيوش تمشيو لباج كوزين ماري وتحطوا جيم اذا كان عجبتكم لي ريسيت اللي زيدين تبقوا على خير وان شاء الله تقابلوا في روساتنا احسن Voilà mes amis, comme vous voyez notre tarte au saumon fumé, elle est prête, elle est magnifique. J'espère que vous avez aimé ma façon de le préparer. N'hésitez pas à vous abonner à Cuisine Marie. Merci beaucoup et à bientôt.